مل کے، مل کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ مل کے نعرۂ حیدری، یا علی۔ آواز بلند نعرۂ حیدری، یا علی۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی ادرکنی، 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 لی خمسۃ بحق مظلوم۔ میرا اللہ، جو حاضر ٻیٹھے ہن، گناہ معاف فرما۔ بانی مجلس بھائی سید کریم حیدر شاہ صاحب دے نیک حاجات منظور و مقبول فرما۔ انہاں دے ٻچیاں دی زندگی دراز فرما۔ سارے آمین آکھو۔ سیرت معصومین علیہم السلام تے چلݨ دی توفیق عطا فرما۔ علی ولی اللہ پڑھݨ والے عزاداراں دا تحفظ فرما۔ اوکھا جیہا دور اے، ہر شریف دی عزت نوں محفوظ فرما۔ امام برحق دا جلد ظہور فرما۔ مقروضین دے قرض ادا فرما۔ مومنہ مخصوصہ دی پریشانی دور فرما۔ جو حاضر ہن یا غیر حاضر ہن، نیک حاجات منظور فرما۔ جو حج و زیارات دا قصد رکھدن، مقام مقدسہ دی زیارت توں مشرف فرما۔ امام زمانہ دا جلد ظہور فرما۔ اللہم صل علی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، آواز بلند صلوات۔ عظیم عبادت ہے، واجب سمجھ کے صلوات دی تکلیف فرماؤ۔ اپݨے اپݨے گناہاں دی مغفرت واسطے سارے احباب صلوات دی تکلیف فرماؤ۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ محمد وآل الطیبین الطاہرین المعصومین المکرمین الذین اذہب اللہ عنہم الرجس اہل البیت وطہرہم تطہیرا۔ اما بعد، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی انت قسیم النار والجنۃ۔ صلوات۔ ہکا صلوات پڑھو تے ایویں اڳلے پچھلے ایویں اتفاق نال رل کے تکلیف فرماؤ۔ اللہ نیک حاجات منظور و مقبول فرماوے۔ مولا بھائی کریم شاہ صاحب دے مرحومین دے درجات بلند فرماوے۔ اللہ رزق اچ۔ اچھا، میرا اللہ بحق جناب باب الحوائج اصغر بن حسین، بحق باب الحوائج مسلم بن عقیل، بحق باب الحوائج موسیٰ ابن جعفر، بیماراں نوں شفا عطا فرما۔ سید عابد شاہ صاحب نوں شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما۔ مومن مخصوص نوں صحت و سلامتی عطا فرما۔ ہر عبادت دا جیڑھا رزلٹ ہے، او ہے جنت۔ سمجھ آندی پئی گزارش؟ جئیں نماز پڑھی ہے، جئیں روزہ رکھے، جئیں حج کیتی ہے، جئیں زکوٰۃ ݙتی ہے، جئیں خمس ݙتے، جئیں والدین دا احترام کیتے، غریباں نال محبت کیتس، یتیماں نال پیار کیتس۔ سمجھیندے؟ ٹھنڈ ہے تھوڑی تاں نا، جیڑھے ہݨ پھس ڳئے وے، وت ایویں ڄݨے بݨائے نبھائے ذرا۔ ہاں۔ ویسے ایویں میکوں آکھݨا نہیں چاہیدا جو شیعہ میاݨے ایویں فٹ فٹ اڳاں تھیندے وے، فٹ فٹ۔ آدھے میکوں آندا شرم آئی، لیکن بس میں ایویں ترکڑا تھی کے آکھ ݙتے۔ میں جڑدا کھڑوتا ہاں۔ اللہ تہاݙی زندگی دراز فرماوے۔ ہر عبادت دا جیڑھا خلاصہ اور مقصد ہے، اوہی قبلہ کہ جنت سے۔ میں اڄ تک نہیں سݨا جو کہیں آکھا ہووے میں نماز پڑھی ہے جہنم واسطے، روزہ رکھے۔ نہ، نہ، نہ۔ جیندے کول پچھے روزے کیوں رکھے نی، او آکھے ہک تاں واجب ہئی ادا تھی ڳیا، ٻیا لالچی انسان آں جنت واسطے۔ نہیں، زبان ہلیسو تاں میں پڑھساں۔ سر آلا کھاتا تاں نہیں نا، زبان آلا کھاتا۔ روزے رکھے نی کیوں؟ او آکھے واجب ادا ہو ڳیا سئیں جنت واسطے۔ پوہ دا ٹھڈا پاݨی تے وضو کھڑا کریندا آویں، او آکھے سئیں نماز واسطے۔ کیوں پڑھی ہے نماز؟ او آکھے ہک تاں واجب ہئی تے ٻیا لالچی لوگ ہیں جنت ویسوں۔ اچھا، کݨک کٹھی تھئی پئی ہئی، کے شے ہئی؟ او آکھے زکوٰۃ ہئی۔ کیوں؟ او آکھے واجب ہئی، رزلٹ اے میں جنت ویساں۔ یعنی کہ ہر عبادت دا شیعہ میاݨی آلیو جیڑھا رزلٹ ہے، او شاہ جی الحمدللہ جنت ہے۔ شیعہ، سنی، دیوبند، بریلوی، اہل حدیث، جیندے کول وی حیاتی ہوئی پچھسو، او آکھسی بھئی واجب بھی شاہ جی ادا ہو ڳیا تے رزلٹ ہے جنت۔ لیکن اس بندے تے افسوس لڳدا ہے، افسوس، ٻیا تاں بندہ کجھ کر نہیں سڳدا، صرف افسوس اے لڳدا ہے بھئی 90 سال یا 80 سال اس عبادات کیتیاں جنت واسطے، تے وت بندے نوں اتنا تاں سوچݨا چاہیدا ہے بھئی جنت ہے کیندی تے اللہ سودا کیڑھے گھر نال۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سمجھ آندی پئی؟ جنت ہے کیندی؟ تہاݙی حیاتی۔ تے اللہ جنت دا سودا کیڑھے گھر نال کیتا؟ تیار تاں الحمدللہ سارے، جیندے کول پچھو، او آہدے میں ویندا پیاں تے توں پچھوں لڳا۔ بھئی سارے جو تیار ہو جنت واسطے، تے ہک چیز دا اگر نہیں پتا تاں بندہ نہ ذاکر کول پچھے، نہ مولوی کول پچھے۔ کلمہ جو رسول نبی تے پڑھے، تے بندہ رسول دے بوہے تے ٹر ونڄے، میکوں تساں ݙسو بھئی میں جنت ونڄݨے، کیڑھا راہ ہے؟ میرے بچے، تساں ٻولے کرو، سیاݨے ہو، مومناں دی اولاد۔ ہݨ میں جو شیعہ میاݨی دربار والا راہ نہ ݙٹھا ہویا ہووے تے پاڳلاں طرح کہیں ویلے درس دے گٹا ونڄاں تے کہیں ویلے پرلے محلے تے کہیں ویلے جناب گھنٹہ گھر تے پورا ݙیہاڑ او روڈاں تے پھردا رہواں، میکوں کون سیاݨا آکھسی؟ پچھسے نہیں سہی، بھئی سویر دی گݙی ودی پھردی ہے، خیر ہے؟ میں آکھساں جی شیعہ میاݨی دربار تے ونڄݨا ہے۔ اوں آکھیا پچھا ہیوی؟ میں آکھیا نہیں۔ اوں آکھیا وت پھر ودا۔ بھئی اگر نہیں وی پتا تاں کہیں کول پچھ آ، بھئی شیعہ میں 2 منٹ دی تاں ڈرائیو ہے۔ حد نہ ہو ڳئی مسلمان دی کہ 90 سال سجدے ݙتے نی تے اے نہیں وی پتا جنت ہے کیندی، پچھ چا محمد۔ تو سمجھ آندی پئی ڳل دی یا نہیں؟ مہربانی، انتہائی مہربانی۔ تو کسے کولوں حاجی صاحب بندے نوں پچھ لیݨا چاہیدا بھئی میں جنت ونڄݨا ہے، راہ کیڑھا ہے؟ کلمہ جو رسول اللہ تے پڑھئی تے نبی کول پچھ، نہ سیاسیاں کول ونڄ، نہ ذاکراں کول ونڄ، نہ مولوی کول ونڄ، بھئی جنت ونڄݨا ہے، سائیں تساں ݙسو جو تیݙی وجہ نال دین اچ آئے ہیں، میں کیا کراں؟ تو نبی تیکوں طریقہ ݙسیسی، راہ ݙسیسی، بھئی جنت دو روڈ ہن، ہک جہنم جا رہی ہے، ہک جنت جا رہی ہے، کیڑھے پاسے ونڄݨا ہے؟ سوہݨا میں جنت والے پاسے ونڄݨا ہے۔ تو نبی فرمیسی عبادت کیتی؟ جی ہاں کیتی ہے۔ کیوں؟ جنت واسطے۔ تو نبی مسکرا کے آکھسی بھئی ایہا ڳل دا خیال رکھیں، اوہو عبادت قابل قبول ہوسی آ جس عبادت وچ خوشبو علی ہوسی۔ اللہ سبحانہ۔ تو سمجھ آندی پئی ڳل دی یا نہیں؟ تیݙی عبادت اوہو قابل قبول ہے جس عبادت اچ حب علی ہے۔ مطلب تیݙے ذہن اچ ہووے بھئی میں علی کوں نہ مناں تے پرلے پاسوں جنت ہی لڳا ونڄاں، وت اے ناممکن ہے۔ اے حیاتی ہووی تقدیر اچ ہی تحریر نہیں کہ میݙے مولا دا دشمن ہووے تے جنت ونڄے، اے ہو وی نہیں سڳدا۔ نبیاں دا سلطان پیا فرمیندے، جنت ونڈیسی، یعنی کہ تقسیم کریسی، یا علی انت قسیم النار والجنۃ، تقسیم کرݨ والا، ونڈاوݨ والا، توں علی۔ ہݨ جئیں جنت ونڈاوݨی ہے، اوندے نال بندہ بغض رکھے؟ تساں سیاݨے وݙے ہیوے، اونویں کہیں کہیں ویلے عادت ہوندی ہے، انج کریندے وے۔ ہاں، شیعہ میاݨی والے ایݙے سیاݨے ہن جیندی حد کوئی نہیں۔ یعنی کہ بغض علی وی ہوویس تے آکھے میں جنت ونڄاں، ہو ہی نہیں سڳدا۔ چلو، اس جملے کوں میں مزید سلیس کر گھناں جو اے ٻال ہی سمجھ ونڄن۔ تساں تاں ماشاءاللہ سیاݨے ہیوے۔ ٻیڑی تے جو ٹپݨا ہووے نا دریا دے پار، تے ترݨ دا ݙاہ نہ آوے، تاں ملاح نال جیڑھا وٹ اے، او کوئی سیاݨے بندے دا کم نہیں۔ میں اپݨی پوری تقریر دا خلاصہ تہاݙے سامݨے بیان کیتا ہے تے وت ہی تہاݙے سر دے اتوں ڳل نکل ڳئی ہے۔ وت ہک دفعہ جملہ دہرا ݙینداں بھئی ترݨ دا ݙاہ ہی نہ آندا ہووے، گھر ہی پار ہوویس، ونڄݨا ہی ٻیڑی تے ہوویس، ملاح نال وٹ تے لڑائی کوئی سیاݨے بندے دا کم ہے؟ جے ونڄݨا ہی جنت تاں پل صراط توں جو ٹپݨا ہی، تاں وت وٹ علی نال رکھ کے او کیڑھی صراط ہے جتھوں توں بھڄ کے ٹپ ویسیں؟ اللہ بابے دے درجات، مولا زندگی دراز۔ بسم اللہ جناب، انتہائی مہربانی، انتہائی مہربانی۔ وت او کیڑھی جنت ہے جیڑھی توں آکھیں بھئی میں بغض علی وی ہووے دل اچ تے اتوں ٹپ ونڄاں؟ ایہو جی اللہ گھر نہیں بݨایا۔ اگر جنت دا لالچ ہے تو امیر کائنات نوں تسلیم کرݨا پوسی۔ اگر تیݙے دل اچ دشمنی علی ہے تو پھر ناممکن ہے کہ توں جنت جاویں۔ تقدیر اچ ہی تحریر نہیں کہ میݙے مولا دا جیڑھا دشمن ہووے، او جنت جاوے۔ اے حقیقت ہے شیعہ سنی بھائیو، اے ہو بھی نہیں سڳدا۔ دشمنی علی جیڑھی ہے، بہت بری مرض ہے۔ اس دا سیرت سورج میانے والے علاج بھی کوئی۔ عبادت ہر، ݙیکھو، فائلاں ہر کہیں دے ہتھے ہوسن اس ویلے۔ مطلب دھیان مت کہیں دے ذہن وچ ہووے فلاݨا چھڑا گھنسی، ہر بندہ افراتفری چ ہوسی۔ پنجواں امام فرمیندے، ماں تے دھی کٹھیاں کھڑوتیاں، پرواہ کوئی نہ کریسی۔ پیو تے پتر شاہ جی ایویں ایویں کٹھے کھڑوتن، ہک ٻئے دا ہتھ کوئی نہ گھنسی۔ ایہو جہے نازک تے اوکھے ٹائم which کہیں سینے دے اتے ہتھ رکھ کے ڳل نہیں کیتی، ماسوائے میݙے مرشد علی دے۔ میݙا مرشد علی پیا فرمیندے، ایݙے نازک تے اوکھے ٹائم which تیکوں چھاں تے میں علی آ کھڑیساں، تیکوں سڄے ہتھ نال کوثر دا جام ہی میں علی آ کھڑیساں۔ تو ایسے شہنشاہ نال ونڄا کے جہنم تو تو جا سڳدا ہے، جنت نہیں جا سڳدا۔ اگر زمانہ علی دا مقام سنڄاݨ ونڄے ہا، نہ نونہاں رلے سا تے نہ دھیاں رلے سا۔ اللہ سلامت رکھے۔ بسم اللہ۔ اللہ سلامت رکھے۔ اللہ سلامت۔ حاضری واجب ہے، کیونکہ بڑا اچھا انسان ہے، مولا اس دی زندگی کرے۔ جی میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، اگر زمانہ میݙے مرشد دا مقام سنڄاݨ ونڄے ہا، نہ علی دیاں نونہاں رلن ہا تے نہ علی پاک دیاں دھیاں رلن۔ اے ابتدا توں دشمنی امیر کائنات دی آندی پئی ہے، تے اڄ ہی ہوسی، تے کل ہی ہوسی، تے قیامت تک ہوسی۔ عقیدے تے مضبوط راہویں، ڈٹا ہویا راہویں۔ خاندان چھوڑݨے پوویں، شیعہ میاݨی آلیو چھوڑ ݙیوے، کسے دا کوئی فائدہ کونی۔ رزق، مال، جائیداد چھوڑݨی پووی، پرواہ نہ کریں۔ ولایت علی تے کمپرومائز نہ کریں، تیݙی عزت اسے وچ ہے۔ کہیں دی کا شے نہیں لڳی، علی دیاں دھیاں رلیاں نہیں، علی دیاں نونہاں رلیاں نہیں۔ اے کہیں دی نونہہ ہے جیڑھی پورے بازار اچ نہ روٹی منگیس تے نہ پاݨی منگس، ہک آکھس چادر ݙیو۔ سبحان اللہ، سبحان۔ اللہ سلامت رکھے، اللہ سلامت۔ انشاءاللہ 18 صفر اسے شیعہ میاݨی 9 توں 10 راتیں انشاءاللہ میں حاضر ہوساں۔ سادات غیر سادات صدقے ونڄاں، بس سیداں دا حکم ہے، میں انہاں دے حکم دی تعمیل کر چھوڑاں۔ انہاں فرمایا کہ کوئی ایسا مصائب پڑھو جیڑھا بی بی the مناسبت نال ہووے۔ بی بی the جیڑھی شہادت ہے، او آخری ذاکر پڑھسی۔ میں ربط ایویں جیویں جیڑھا مضمون دا انہاں حکم ݙتا ہے، میں اسے دے دو ڳلاں تے دو ویݨ۔ سادات غیر سادات، امام عالی مقام فرمیندن، جیں گھر اچ سکینہ نہ ہووے، میکوں سکون نہیں آندا۔ واہ، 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 اللہ تیری زندگی دراز کرے، اللہ سلامت۔ معصوم فرمیندن، جیں گھر اچ رباب تے سکینہ نہ ہوون، مولا فرمیندن، مینوں ویڑھا چنڳا نہیں لڳدا، مینوں گھر چنڳا نہیں لڳدا۔ تے حسین دی دھی انج رلی ہے، انج، انج کہیں دے پتر نہیں رلے، جیویں مظلوم کربلا دی اے دھی رلی۔ بی بی the تاریخ پڑھ کے ݙیکھو نا، پوری تاریخ، آمد توں گھن کے وفات شہادت تک، پوری ہسٹری پڑھ کے ݙیکھو، کوئی لمحہ تہاکوں شیعہ میاݨی ملتان دے عزادارو نہ ملسی جتھاں بی بی سکون کیتا ہو۔ مصیبتیں، میرے بچے، تہاݙے حصے دا ویݨ ہے، تہاݙے حصے دا۔ پہاڑ مصیبتاں دے عین۔ اچھا، تے زندان او ݙتا نے جیندی چھت کوئی۔ او زندان خضر شاہ جی ݙتا نے جیندی چھت، میرے ݙیکھو میرے بچے، تہاݙے حصے دے ویݨ۔ او زندان ݙتا نے جیندی چھت کوئی نہیں۔ اگر پاکستان دی کوئی جاہ ہوندی، ہو سڳدے میں تشریح کراں۔ شیعہ میاݨی اللہ نے علاقہ ایسا بݨائے جیڑھے اشارے دی بھی قدر کردن۔ اشارہ میں کریساں، سمجھݨا انہاں ماتمیاں دا حق ہے، خصوصاً سادات، غیر سادات، جتنیاں بیبیاں زندان اچ ٻاہون ہا، ٹیک لڳ کے ٻاہندیاں ہن، اے ٻچی ٹیک ناہی لڳ سڳدی۔ اللہ تہاݙے بابے دے درجات بلند کرے، مولا تہاݙی زندگی کرے۔ بسم اللہ، جوانی نصیب۔ سمجھ ڳئے نا؟ سارے سمجھ ڳئے نا کہ حاجی صاحب کے آکھے؟ یعنی کہ جتنیاں بیبیاں ہن، او زندان اچ کندھ دی ٹیک لڳ کے ٻہہ سڳدیاں ہن۔ اے بھیݨ بھرا ٹیک لڳ کے نن ٻہہ سڳدے۔ مرداں وچوں جناب سجاد، مستورات وچوں دھی حسین۔ چلو میں تھوڑی اتنی تشریح کر ݙیواں۔ ہݨ ہاں جناب ہی تاں زہرا دا ناں ہی ہے کر چھوڑ۔ اکثر جناب فضہ میری سیݨ کوں آکھیا، دھی حسین دی جی ݙاݙی تھک پوندی ہوسیں۔ ݙینہاں راتیں جو متھا ٹیک کے سلاخاں تے ٻیٹھی رہندی ہیں۔ آ ݙاݙی مر ونڄی ٹیک لڳ ٻہہ، رو رو کے آکھیا، ݙاݙی انکار نہیں، میݙی کنڈ ݙکھدی۔ ݙاݙی مینوں سارے راہ مارنے، مینوں سارے راہ مریندے رہے۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ زندگی دراز کرے، مولا نمازی بݨاوی زہرا دا صدقہ۔ ݙاݙی مینوں سارے راہ مریندے رہن۔ ظلم دی حد تے انج ٻیٹھی راہوے سلاخاں۔ ݙینہہ ابھرے ہا، ملتان دے عزاداراں، تے شام ہو ونڄے ہا، سیدزادہ ٻیٹھی راہوے۔ کہیں ویلے ݙوہیں ہتھ کناں تے چا رکھیا، تے کہیں ویلے زندگی دراز ہووی متھا ٹیک ٻاہوے سلاخاں تے۔ جمعے دا ݙینہہ، زندان جیڑھا ہا نا، اوندے جیڑھیاں سلاخاں ہن، اوندے سامݨے ڳلی آئی۔ اس ڳلی دے وچوں ہک شام دا وسدا گزرے۔ 4 سال دی ٻچی ایندے نال ہے۔ میں مر ونڄاں، اے جملہ ناصر نوتک نہ پڑھیا۔ شیعہ میاݨی دے عزادارو، ایویں چھوٹے ٻچے ہوون نا، تے ٻاہر نکلن نا، پیو ہووے یا ماء ہووے، قدرتی پیو ماء ٻچے دا ہتھ پکڑ کے رکھدے۔ او پیو ہئی نا تے دھی دا ایویں ہتھ نپ کے، نصیب آکھاں، چانس آکھاں، مقدر آکھاں، او اسے ڳلی دے وچوں ٹپ پین، جتھاں اللہ راسیاں دا میݙا سوہݨا قید خانہ۔ ہاں ݙکھسی جئیں سیاݨے عزادار ہے نہ کیتے۔ نقشہ بݨا نا، اے انج دھی دا بھائی جان ہتھ نپی آندے۔ تیری جوانی دی قسم ہے، جوں پیو تے دھی سلاخاں دے اڳوں گزرن نا، او اڳاں لڳا ڳئی ہے تے ٻچی دی نگاہ جو پئی ہے نا اصغر دی بھیݨ تے، ٹردی اڳاں ڳئی ہے تے ݙیہدی پچھاں ڳئی۔ شاید سردی دی وجہ نال چند بندے کس خیال ہی سݨ رہے ہیں۔ تہاݙا عشق تاں عالم رسول نال بہت زیادہ ہے۔ بس ٹردی اڳاں ڳئی ہے، ݙیہدی سیدزادہ پچھاں ڳئی۔ بس ایویں ڳلی دا موڑ جو مڑے نا، صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ غم دارین قربان کرن تہاݙی غربت۔ ڳلی دا موڑ جو مڑے نا تے دھی آئی نا، ایویں پیو دی عبا پکڑیس۔ ݙیکھیا دی، بابا، بابا جی۔ اے ݙسا، شریف پیو دھیاں کوں خالی ولیندن؟ ہائے تاں کر چھوڑو یار، ہائے تاں کر چھوڑو۔ دیکھو چھوٹے چھوٹے بچے بھی رو رہے ہیں، تربیت والدین ہے اور کیا۔ بابا، جیڑھے عزت والے باپ ہوندن، او شریف دھیاں نوں خالی ولیندن؟ نہیں۔ ٻچی ݙیکھ کے آہدی، بابا، انج ہتھ جوڑیس، بابا، ہک میں گزارش کراں، منیسیں؟ آہدے، کیوں نہ منیساں؟ اچھا، ݙیکھو، اللہ، حاجی صاحب قبلہ، رشتہ ہی دھی والا کوئی علیحدہ بݨ۔ اے ہر ذہن، سب آکھسن ناصر نوتک ٹھیک کھڑا آہدے۔ بازار ونڄو نا تے پتر کا شے آکھے نا تے بندہ آکھ ݙیندے، پیسے کونی یا وت لے آساں۔ تے دھی چا کا شے آکھے نا نماݨے منہ نال، وے بابا فلاݨی شے لے آ، آکھسی، اچھا بیٹا، گھدی آسیں۔ دل وچ دھیاں دا اللہ خانہ کوئی علیحدہ بݨا۔ جیڑھے ٻچی بار بار اصرار کیتا ہے نا، بابا ہک میں ڳل کراں، منیسیں؟ آہدے، کیوں نہ منیساں؟ ہݨ میݙو ݙیکھے جے رووݨا ہی تاں۔ ݙیکھ کے آہدی ہے، بابا، اگر تہاݙے کول 5-10 منٹ ٹائم ہووے، تساں اتھائیں کھڑو ونڄو۔ توں کݙے ویندیں؟ میݙو ݙیکھی۔ ٻچی ݙیکھ کے آہدی، بابا، او سلاخاں دے نال جیڑھی ٻچی نہیں ٻیٹھی؟ ہاں، میں اس نوں ملݨ ویندی ہاں۔ تہانوں نہیں سمجھ آئی؟ میں اس نوں ملݨ ویندی۔ ناں ڄاݨدیں؟ آہدی ہے، نہیں۔ ذات؟ نہیں۔ وطن؟ آہدی ہے، نہیں۔ گھر دا پتہ ہی؟ آہدی ہے، نہیں۔ ناں ہی نہیں وی پچھا، ڄاݨدی وی نہیں۔ وت کیوں ویندی ہیں؟ ہݨ ہاں جناب ہی تاں ہے کر چھوڑے۔ کھڑوتی آئی نا، زندگی دراز ہووی، ٻہہ رہی۔ ایویں پیو دے پیراں تے ہتھ رکھ کے آہدی ہے، بابا، ڄاݨدی نا، جے سچ پچھدیں نا، اوندی غربت میکوں کھا ڳئی۔ بابا، جیڑھے میں نالوں ٹپیاں نا، تر تر میݙے منہ دو ݙیہدی ہئی۔ شرم، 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 شرم آوے توں سر جھکا کر ٻاہویں۔ ویݨ کر کے روائے، پتہ نہیں کیندے پاسے نال رت ٻیٹھا روندا۔ بسم اللہ۔ بابا جے پچھدے نا سچ، اوندی غربت میں نہ کھا ڳئی۔ اچھا، بس زیادہ ہی دیر نہ، بابا دیر نہ لیساں، ݙو ڳلاں کر کے ولی آساں۔ اچھا ونڄ، صدقے ونڄاں۔ پیو رک ڳئے، ٻچی ٹر پئی۔ ہݨ نقشہ بݨیسو تاں ہنج آسی نا۔ اصغر دی بھیݨ متھا رکھی ٻیٹھی سلاخ۔ اس ٻچی اے کھٻا ہتھ پکڑے سلاخاں کوں، اے انج۔ اے ہئی سڄا ہتھ، اے سلاخاں دے اندر کیتس۔ اس ہتھ نال میݙی پاک سیݨ دا بازو ہلائس۔ بندہ او روسی جیندا ذہن مصائب وچ، اے انج۔ Be be, be be, be be, کہہ دن بی بی۔ بی بی سر چائے، جی۔ بی بی تیرا نام کیا ہے؟ نہیں سمجھ آئی؟ بی بی آہدی ہے، ناں تاں میݙا فاطمہ ہے، پیار کول میکوں پیو سکینہ سݙے۔ حق وی ایویں بݨدا ہے جیویں ہݨ رنے ہو نا۔ حق، کوئی خوشامد نہیں، عباس گواہ ہے۔ حق وی ایویں بݨدا جیویں ہݨ عبادت وچ سب شریک تھئے ہو نا، آئے جو عبادت واسطے۔ صدقے ونڄاں، دارین قربان کراں۔ ناں تاں میݙا ہے فاطمہ۔ جݙاں وسدے ہاسے نا، پیار کول مینوں پیو سکینہ سݙے۔ اچھا، تہاݙا گھر کتھے ہے؟ بی بی آہدی ہے، بسم اللہ الرحمن الرحیم، مدینہ محمد۔ اچھا، تہاݙی ذات؟ بی بی آہدی، اساں سید ہیں۔ ایہو جملہ ہے جو چوتھا لفظ سمجھ آ ڳئی تاں ہر سید دی عبادت دا ناصر نوتک ذمہ وار ہے۔ نہ سمجھ لڳے تو جبر ہے کوئی نہ۔ ایویں بازو تے ہتھ رکھ کے آہدی ہے، بی بی ناراض نہ تھیویں، ناں تیݙا ہے فاطمہ، وطن ہے تہاݙا مدینہ، ذات ہے تہاݙی سید۔ اتنی عمر اچ جو قید تھئی ہیں، تیݙا پیو کتھاں رہندا ہے؟ بی بی آہدی ہے، مارا ڳئے۔ کئیں مارے مسلماناں؟ کتھاں مارا نے؟ کربلا۔ کتنے مارݨ آلے ہیں؟ بی بی آہدی ہے، 9 لکھ۔ ٻچی دی آواز پئی آندی ہے، بی بی، تیݙا پیو جو مریندا ریہا ہے، اوندا بھرا کوئی نہ۔ سر جھکا کر ٻاہویں، ہاں جناب ہی تاں۔ بی بی سکینہ دی آواز پئی آندی ہے، قطار بھراواں دی آئی، میݙا سوہݨا چاچا جیندا ناں عباس۔ پاݨی بھرݨ ڳیا، نہ آپ آیا، نہ پاݨی آیا۔ 12 محرم نوں نہر فرات تے ملاقات ہوئی ہے۔ میں شام لڳی آئی ہاں، او کربلا سم ڳیا۔ انج نہ جن شرم آوے نہ روئے۔ تھوڑا آواز اچا کرو، ساؤنڈ تھوڑا۔ ہاں، مٹی تے ٻہہ کے رووݨ والے۔ پیر کریم حیدر شاہ جی، مینوں بتول دے زخمی پاسے دی قسم ہے۔ شاہ جی، میں ݙردا کھڑوتا، میں انہاں لوگاں دے مزاج ڄاݨداں۔ اڳلی سطر میں اڄ پڑھساں کیویں تے ٻچے جوان سݨسن کیویں؟ ٻچی دی آواز پئی آندی ہے، بی بی، اے تاں تیݙے پیو دے بھرا ہن تے تیݙا بھرا کوئی نہ۔ سکینہ دی آواز پئی آندی ہے، قطار بھراواں دی آئی، میݙا سوہݨا بھرا جیندا ناں علی اکبر۔ مرحبا، مرحبا، مرحبا۔ پتہ نہیں کیندے پاسے نال سجاد رت ٻیٹھا روندا ہووے، کہ ہویا اس نوں، نیزہ مارا نے۔ ایݙا پیارا ہا میݙے بابے نوں، دے ٹر ونڄݨ دے بعد میݙے پیو دی کمر جھک ڳئی آئی، اکھیں دی بینائی مک ڳئی آئی۔ اچھا، ٻیا بی بی آہدی ہے، سارے سڄݨ مارے ڳئے۔ اچھا، کہیں ݙینہہ بی بی ناراض نہ تھیویں، میں کلھی نہ آئی۔ ہݨ ہنج نہ آوی تاں ہائے کر چھوڑیں۔ میں کلھی نہ آئی، میݙا پیو نال ہے، زندگی ہوئی تاں میں وت تینوں ملݨ آساں۔ مینوں بتول دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دی قسم ہے۔ شاہ جی، میں اڄاں ہی ݙردا کھڑوتاں، ہݨ مردے ہو تاں شیعہ میاݨی آلیو مر جاؤ، اڄ پڑھدا ضرور ہاں۔ ست یا اٹھ قدم حیاتی ہووی، ٻچی چائن، کوئی خیال جو آئے، ایویں آئی اے جیویں جھک توں پاݨی آندے۔ سکینہ دی آواز پئی آندی ہے، ہݨ کیوں آئی ہیں؟ رو رو کے پئی آہدی ہے، میں تاں ہݨ ݙٹھا ہے تیݙے کناں چوں خون ہے۔ بی بی the آواز پئی آندی ہے، ٻہہ تینوں حال سݨاواں۔ بسم اللہ، بسم اللہ، اللہ ٻچاں دی زندگی دراز کرے۔ ٻہہ تینوں حال سݨاواں۔ اے تاں کربلا نہیں بݨ ڳئی؟ حالت ݙیکھو، ماتم کر رہے ہیں۔ آ تینوں حال سݨاواں، کناں دا جو پچھدی ہیں، جݙاں وسدے ہاسے اساں شہر مدینے۔ ہݨ شیعہ ہے تاں سینہ پیارا نہ کرے۔ عید دا ݙینہہ آ، میݙے بابے یمن چوں جوڑا دراں دا منگایا، اپݨی جھولی چ ٻلہایا، اپݨے ہتھ نال پیو در پوایا۔ میݙے بابے دی قطار بھراواں دی آئی، پوری حویلی چ میݙا پیو ٹردا رہیا۔ ہر قدم توں بعد پچھدا، سوہݨے لڳدے نی؟ میں آہدی رہی ہاں، شالا پچ پوون، سوہݨے تاں ݙاڈھے لڳدن۔ اللہ ڄاݨے اے چند چہرے کس خیال وچ سݨ رہے ہن۔ اللہ گواہ ہے، سیدزادہ ٻچی آہدی ہے، پیو جو پوایا نی، وت کہیں لہائے نی۔ سکینہ دی آواز پئی آندی ہے، شام غریباں، میݙے پیو دے قاتل میݙے در آرام نال لہا لین۔ کنڈے، مرحبا، مرحبا۔ اشارہ کریساں شیعہ میاݨی والے آپ سمجھائے، کنڈے نہ کھلے، در لہہ ڳئے۔ ہائے ہائے، تساں لفظ دی قدر نہیں کیتی۔ ٻچی ݙیکھ کے آہدی ہے، کہیں ݙینہہ بی بی در تاں میں ہی پاتی کھڑی ہاں۔ ہائے تاں کر چھوڑو۔ در لہاوݨ تے پاوݨ نال کن زخمی تاں نہیں ہوندے۔ ترائے دفعہ اصغر دی بھیݨ جھݨیے تے وت اٹھی ہے، رو رو کے پئی آہدی ہے، اے در انج نہیں لاہے، جیویں پائے ویندن، او در ہن خاص یمن دے، ہتھ پا دراں۔ سبحان اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئی ہے۔ پتہ نہیں کیندے پاسے نال خون ٻیٹھا روندا ہووے۔ ہائے کر چھوڑو، جگہ مل کے کوئی نہ ٻاہوے۔ اچھا، کہیں ݙینہہ بی بی وعدہ ہویا میں جلدی ملݨ آساں۔ سیدزادہ ترائے راتیں نہیں ستی۔ اے میرے بچے، تہاݙے حصے دا آخری ویݨ ہے۔ اور انہاں واسطے جیڑھے صاحب اولاد ہو، بھائی جان، ترے راتیں مولا زندگی کری، نہیں ستی۔ ماں کوشش کیتی ہے، پیو کوشش کیتی ہے، نہیں ستی۔ چوتھا ݙینہہ چڑھ پئی ہے، پیو ہتھ پکڑ کے وکھرا گھن ڳئی ہے۔ تہانوں نہیں سمجھ آئی؟ او بابا مر ونڄیں، مریضہ ہیں تاں ݙسا، تکلیف وی وی تاں ݙسا۔ چوتھا ݙینہہ چڑھ پئی ہے، نہ کھاندی ہے، نہ سمدی ہے، روندی رہندی ہے۔ ٻچی دی آواز پئی آندی ہے، بابا جے پچھݨا ہی تاں کمرے اچ میݙی وکھری ڳل سݨ۔ اللہ گواہ ہے، سیدزادہ پیو تے دھی کمرے چ آ ٻیٹھن، ݙکھائے میݙو، سر توں ٻچی چادر لہائی ہے، پیو دے قدماں تے رکھ کے پئی آہدی ہے، بابا پوری زندگی میں کوئی سوال نہ کریساں۔ اللہ دا ناں ای، ہݨے بازار ونڄ ہک جوڑا دراں دا گھن آ۔ اڄ تریجھی رات ہے، میں پریشان ہاں، اکھیں بند کریندی ہاں، خون دا دریا نظر آندا ہے۔ کجھ لاشاں، مرحبا۔ رووݨا ہے تاں ویݨ کر کے، تہاݙے نال آں، ماتم کر کے روو، جتنے عزادار ٻیٹھے ہو۔ اس ویلے کریم حیدر شاہ جی یقین کرے، حیاتی ہووی، بازار آئے، اشارہ کریساں، سیدزادہ آپ سمجھائے، ہک جوڑا دراں دا دھی دے ہتھاں تے رکھس، ٻچی دی آواز پئی آندی ہے، بابا زندان پچا۔ پیو تے دھی زندان دے نیڑے آئن، رک ڳئی ہے گیٹ دے نال، آہدے لڳی ونڄ۔ ہݨ مردے ہو تاں مر جاؤ، اڄ حاجی صاحب پڑھدا ضرور ہاں۔ سڄے ہتھ تے سیدزادہ ٻچی در چائی ودی ہے۔ او تیݙی جوانی دی قسم ہے، اڄ او سلاخاں دے کول آئی ہے، سکینہ کوئی نہ آئی، کھٻے کوئی نہ آئی، سڄے کوئی نہ آئی، دروازہ کھول کے اندر وڑی ہے۔ 12 بیبیاں دیوار دی ٹیک لا کے روندیاں ٻیٹھیاں ہن، سکینہ کوئی نہ آئی۔ رباب دی آواز پئی آندی ہے، میݙو آ، کینوں ودی ڳلیندی ہیں؟ ٻچی دی آواز پئی آندی ہے، چار ݙیہاڑے پہلے ڳلی چوں ویندی پئی ہامی، ہک میݙے سن دی ٻچی ٻیٹھی ہائی، جیندا ناں سکینہ، میلا لباس ہا، میکوں آہدی ہائی، مینوں دراں دا وݙا ارمان ہے۔ میں پیو دی منت کر کے جوڑا دراں دا گھن آئی ہاں۔ ادھا گھنٹہ ہو ڳیا ہے، پھردی ودی ہاں، او ٻچی نہیں لبھدی۔ رباب دی آواز پئی آندی، اڄ تریجھا ݙینہہ ہے، او مر ڳئی ہے۔ اوکوں بھرا دفنا، اوندا کفن کوئی نہ۔ آہدے کیویں چایا ہس؟ اوندے جو ہتھ ٻدھے ہوئے ہن، اگر تہاݙی اجازت ہووے، جس ذاکری دے شیعہ میاݨی آلے قائل ہن، ہک مصرع شاہ جی وت بزرگاں دا پڑھاں چا؟ ذاکری اسے دے قائل ہو تسی۔ اے ٻچی آہدی ہے، بھیݨ دا جنازہ چایا کیویں ہس؟ اے انج جنازہ چایا ہس۔ کوئی ٻئی جا ہوندی، میں تشریح کردے سوہݨا لڳدا ہاں۔ اتنے سیاݨے بندہ دے اچھا نہیں لڳدا۔ تہاݙے سامݨے میں تشریح کراں، بھیݨ دے ہتھ ہی ٻدھے ہوئے۔ تے شام دیاں ڳلیاں چ باقر تے فضہ کوں نال لا کے ودا ٹردا۔ تے رو رو کے ودے آہدیاں، میکوں لوگو سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ چائی آناں۔ میکوں لوگو، ایندے دو مصرعے ہن، دو مصرعے ہن حاجی صاحب، میں ہک پڑھساں۔ جیڑھا ایندا آخری مصرع ہے، دل آہدے بھائی جان موت آ جائے تو بہتر ہے۔ اے جیڑھا مصرع ہے، ایندی فقط تشریح نہ کریندا، اشارہ کریساں۔ رو رو کے ودے آہدن، اے گڈھڑی نہیں، جنازہ ہے، میں ہاں دے نال۔ ہݨ ماتم کر جے عزادار ہیں تاں۔ اللہ بابے دے درجات بلند کری۔ مولا پردے سلامت، انہاں دی حالت ݙیکھو نا، منہ تے ماتم کر رہے ہیں، 10 10 سال دے ٻچے۔ تیسری ڳلی سیدزادہ تہاݙا ݙاݙا داخل ہوئے۔ مر ونڄا۔ اے جملہ نوتکی نہ پڑھیا، جیڑھے ڳلی چ داخل تھئے، شامی حرامی قہقہے مار کے بھائی جان ہسݨ لڳ ڳئن۔ انہاں دا کھلݨا کندھ دی ٹیک لڳ کے باقر دا بابا بہریے۔ رو رو کے پئے فرمیندن، مسافر میں وو مدینے دا، میتھے اتنی غریبی ہے، کفن دی جھا سکینہ کوں اوہو چولا۔ پڑھ چھوڑاں آخری وین، اگر تہاݙی اجازت ہووے، سیداں دی اجازت ہووے۔ ہݨ مردے ہو تاں شیعہ میاݨی والے مر جاؤ، پڑھدا ضرور ہاں۔ میݙی مجلس اچ کثرت نال پڑھے لکھے چہرے نظر آ رہے ہن۔ ہر مذہب دا ایہو قانون ہے، مسلمان ہووے، ہندو ہووے، سکھ ہووے، عیسائی ہووے، ہر مذہب دا ایہو قانون ہے۔ کیڑھا؟ کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہائے ویندن، میں رسیاں نال قبر دے وچوں او بھیݨ اپݨی سمائی وینداں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میݙی سائݨ تہاݙے ہنجو قبول فرماوے۔ جو جو حاجات گھن کے آئے ہو، صدقہ سائݨ سکینہ دا، اللہ تمام مومنین دے حاجات پورے۔